Salut tout le monde et j'espère que vous allez bien. Bienvenue dans cette nouvelle vidéo. راح نكملوا مع دروس السنة الأولى متوسط للغة الفرنسية. بلا ما نطول عليكم خلونا نبداو. اليوم راح نشوفوا الدرس الثاني بعد ما شفنا لوغال. بون المرة اللي فاتت شفنا لوغال داكوغ. اللي ما شافش لا فيديو راح يشوفها. دونك شفنا لوغال لا باج 10 et la page 11 واليوم راح نشوفوا لا باج 12 et la page 13. دونك راح تبعوا معايا. اليوم في هذا الدرس راح يكون مهم جدا. واش راح نتعلموا في هذا الدرس؟ راح نقرا لكم النصوص، نفهمكم النصوص في 3. راح نتعلموا تما نقراو النص. الحاجه الاولى راح نفهموا النص ونعرفوا نجاوبوا على النص. دونك هادو هما لي برينسيپو شوز اللي راح نديروهم. الحاجه التروازيام راح نتعلموا انواع النص، لي تيب دو تكست. راح نتعلموا انواع النص وهذا مهم جدا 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 باسكو ديروا في بالكم بلي انواع النص راح يتبعكم حتى تلحقوا الباكالوريا. دونك نوع النص سي تري تري امبورطون. دونك تبعوا باش تتعلموها فورس تتعلموا ديروا الفرق بين انواع النص. الوغ سي بارتي راح نبداو مع قراءه النصوص. تبعوا معايا. Alors تبعوا معايا. هنايا راح نقراو les 3 types du texte. Donc نبداو texte par texte. On va commencer par le texte numéro 1. يقول لك هنايا في la séquence numéro 1 يقول لك j'identifie les différents types de texte. يعني راح نعرف les différents types du texte. راح نعرف ولا راح نصنف لي تكست هادو واش من نوع يكونوا هاد لي تكست. راح نعرفوا الانواع ما تقلقوش. دونك نبداو في القراءه. تبعوا معايا لي attentivement les textes suivants. اقرأ بتمعن وبعناية النصوص التالية. On commence par le texte numéro 1. J'espère que c'est visible. راكم تشوفوا فيه bien. Donc تبعوا معايا. Alors, pourquoi se laver les mains? Pourquoi se laver les mains? On se lave les mains parce que les microbes passent facilement d'une personne à une autre. De la même manière, ils passent d'un objet à une personne. Se laver les mains, se couvrir la bouche et le nez quand on tousse et quand on éternue nous permet donc d'éviter d'être malade et de rendre les autres malades. En effet, le toussotement et l'éternuement peuvent en transmettre les maladies graves. D'après l'hygiène des enfants en question, brochure sur la santé 2012. هذه la source اللي استخرجوا منها هذا النص. نعاود نقرا لكم النص pour la deuxième fois وراح نشرح لكم المفردات الغير واضحة. نفهمكم bien. Regardez. On se lave les mains parce que les microbes passent facilement d'une personne à une autre. نغسلوا يدينا parce que les microbes الميكروبات تنتقل بسهولة من شخص إلى آخر. De la même manière, بنفس الطريقة, il passe d'un objet à un autre. معناتها تنتقل من شيء إلى شخص. معناتها نهضروا على الميكروبات تنتقل من شخص إلى آخر كما تنتقل من شيء للشخص. Se laver les mains, se couvrir la bouche et le nez quand on tousse et qu'on éternue nous permet donc d'éviter d'être malade et de rendre les autres malades. Donc واش يقول لك هنايا؟ Se laver les mains غسل اليدين جيدا. Se couvrir la bouche et le nez يعني نغطو الأنف تاعنا والفم تاعنا كي نعطسو ولا كي نسعلو nous permet donc d'éviter d'être malade. دونك هنايا يخلينا يحمينا من أن ما نمرضوش داكوغ وما نعدوش الشخص الآخر. de ne pas rendre les autres malades. d'accord. En effet, le toussotement et l'éternuement peuvent transmettre des maladies graves. يعني العطس والسعال قادرين يكونوا سبب في انتشار أمراض خطيرة جدا جدا كما كورونا عافانا الله وعافاكم. العطس والسعال فقط قادرين ينقلونا فيروس كورونا. Donc voilà pour le premier texte. راهو هضرنا على غسل اليدين وطرق غسل اليدين وطرق اليدين وغسل اليدين كيفاش يحمينا من الامراض داكوغ وكيما نغسلوا يدينا واش قادر يصرى امراض خطيره جدا جدا. دونك on passe maintenant au texte numéro 2. تبعوا معايا راح نقرا لكم النص رقم 2. دونك النص رقم 2 لو تيتر تاعو يقول لك لو تابا تشو. لو تابا تشو واش معناتها لو تابا؟ لو تابا يعني الدخان داكوغ. دخان السيجاره السجائر دخان داكوغ. لو تابا تشو يعني الدخان ولا السجائر ولا التدخين يقتل داكوغ. quelques 45 personnes décèdent quotidiennement en Algérie à cause du tabac. A-t-on appris lors d'une journée de sensibilisation organisée au profit de 120 lycéennes de la wilaya d'Oran.
le professeur Saleh Lello, chef du service pneumologie de l'établissement hospitalier de cette ville, a soutenu que le tabac réduit l'espérance de vie du fumeur de cette année. D'accord? Algérie Presse Service 4 mai 2016. Donc voilà le deuxième texte. راح نعاود نقراه لكم aussi ونشرح لكم الكلمات الغير واضحة. تبعوا معايا. الوغ في النص الثاني واش يهضر لك؟ راه يهضر لك على تدخين القاتل. التدخين يقتل. عطالك احصائيات باللي كاين وفيات في الجزائر قادرين يكونوا يلحقوا ل 45 شخص يموتوا يوميا في الجزائر. وشنو هو السبب؟ سي كوا لا كوز سي لو تابا، سي التدخين. داكور ils ont fait داروا une journée de sensibilisation organisée. ça veut dire داروا يوم ولا داروا يوم او يوم توعوي. داكور يعني يوم للتوعيه. داكور il est organisé par 120 lycéens de la wilaya d'Oran. يعني 120 شخص من ولايه تاع وهران. داكور تلاميذ من ولايه تاع وهران داروا يوم توعوي يعني ضد التدخين. داكور كاين ان بروفيسور اللي اسمه صالح للو، ان بروفيسور يعني استاذ كبير داكور سي ان شيف سيرفيس بنومولوجي دو ليتابليسمون هوسبيتاليي دو سيت فيل. يعني هذا الشخص سي ان شيف سيرفيس يعني رئيس مصلحه الامراض الصدريه في ليتابليسمون هوسبيتاليي يعني في المؤسسه الاستشفائيه تاع الولايه تاع وهران. واش قال باللي لو تابا اللي هو التدخين قادر ينقص من حياة الشخص، قادر ينقص 7 سنين من حياة الشخص. تسمى الإنسان يكون مثلا راح يتوفى، بون هي الأعمار بيد الله، ولكن التدخين قادر يقتل الشخص في عمر يكون صغير. داكور دونك فوالا بور لو دوزيام تكست. maintenant لو دوزيام تكست شوفوه مليح بلي راه يهضر لكم على احصائيات على التدخين على التوعيه. داكور ضد التدخين. نروحوا الآن إلى النص رقم 3. تبعوا معايا مليح. Ma première année d'écolier. Le troisième texte يقول لك le titre تاعو ma première année d'écolier يعني يوم الأول في الدراسة. Aucun souvenir de ma première année d'écolier. Aucun souvenir de ma première année d'écolier. Si quand même, mais pas des images. D'accord? Des choses plutôt qui me sont entrées dans la peau et que je sens encore physiquement. Si y pense, l'odeur du réfectoire par exemple, une odeur de propre qui piquait un peu le nez. Le savon fixé à une tige, je le serai fort dans mes petits mains pour en mettre le plus possible. Quel luxe! Et ces lavabos à notre taille si blancs avec de beaux miroirs. Ben Belkahla, l'enfance pardon, de Mohamed Marsa, édition 2001. Bon, le troisième texte, c'est un peu différent. الاول هضرنا على كيفاش نغسلوا اليدين، دوزيام على التدخين، تروازيام راه يهضر لك على لي سوفونير. ça veut dire quoi les souvenirs؟ معناتها راه يهضر لك على شيء تذكاري، يعني راهي تفكر واش صرا لها كي دخلت جديده للمدرسه، تفكرت ايام المدرسه، تفكرت حاجات كانت تحسهم، تفكرت باللي كي دخلت المدرسه، تفكرت باللي في النهار الاول عطاو لها لو سافون غسلت يديها. داكور دونك لقات دي لافابو بلا طاي تاع الاطفال الصغار، كانوا بيوضه، كانوا فيهم دي ميغوار، فيهم مرآة. داكور دونك تفكرت هنا الذكريات تاعها من يومها الاول من المدرسه. دونك فوالا لي 3 تيكست قريناهم، فهمناهم، شرحناهم. الان راح نتوجهوا الى التمارين. داكور les exercices de compréhension باش نفهموا أكتر فأكتر. تبعوا معايا. Je vérifie ma compréhension du texte. واش معناتها je vérifie ma compréhension du texte؟ معناتها راح نتأكد اسكو صح فهمنا النصوص ولا ما فهمناهمش. داكور دونك باش نتأكد بالإجابة على هاد الأسئلة. Réponds en cochant la bonne case. يعني أجب بالتشطيب على la bonne case يعني في الخانة المناسبة. داكور بون تبعوا معايا. dans le texte il s'agit في لو تكست هذا على واش راهو يهضر؟ او يهضر على لا سونتي. داكور اسكو راهو يهضر على لا سونتي في التكست 1 في التكست 2 في التكست 3 ولا في 3؟ بون التكست الاول هضر على لو لافاج دي مان، وي راهو يهضر على لا سونتي. دونك هنايا
هنايا نقولوا وي او يهضر على لا سونتي نشطبوها. دونك في تكست دوزيام وي يهضر على لا سونتي باسكو حذرنا من التدخين، دونك وي يهضر على لا سونتي. وتكست 3 كان يهضر لك على غسل اليدين في المدرسه وفي يومهم الاول، وي نقدر نقولوا بلي وي هضر على التدخين. باردون هضر على الصحه. دونك فوالا. بور لا دوزيام يقول لك ليجيان اسكو هضرنا على طرق النظافه. دونك في التكست الاول هضرنا على طرق غسل اليدين، هضرنا على غسل اليدين ولازم نغسلوهم مليح باش نتفاداو الميكروبات. دونك التكست الاول وي. دوزيام هضر على التدخين ما فيهش ليجيان، دونك هنا نو. تكست تروازيام وي هضر باللي في ليكول كيفاش غسلت يديها لا بروميير جورني لو سافون اكسيتيرا. Une agence de presse يعني une agence اللي تعطي لك الأخبار والإحصائيات. في النص الأول اسكو فيه أخبار وإحصائيات؟ نو. في النص التالي وي فيه إحصائيات، هضرنا على عدد الوفيات اللي راهم يتوفاو كل يوم في الجزائر بسبب التدخين. دونك فوالا on a des statistiques, on a des presses. في التكست نيميرو 3 نو فيه دو سوفونير ما فيهش لا بريس. دونك فوالا. ان رومان معناتها حكايه، حكالنا حاجه حكالنا. دونك في الاول اسكو حكالنا؟ نو. في التكست دوزيام اسكو حكالنا حكايه؟ نو. في التكست تروازيام وي حكالنا على تجربته الخاصه في يومه الاول في المدرسه. دونك فوالا c'est un roman. Une brochure destinée aux enfants. Une brochure يعني تقدر تكون كملخص هكا نقدروا نعطوه لي زونفون يقدروا يقراوه ويستفادوا منه. هنا في هذا النص الى لاحظتوا تلقاو هنا مكتوبه brochure sur la santé. Voilà, c'est un livre hygiène des enfants en question, brochure sur la santé. Donc في النص الأول تقدر تكون brochure pour les enfants. Deuxième nom, c'était une presse. La troisième nom, parce que c'était un roman. D'accord? Un souvenir d'école. النص الأول est-ce que يهضر على souvenir؟ Non. النص الثاني est-ce que يهضر على souvenir؟ Non. النص الثالث يهضر على souvenir. très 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 bien. وبهذا نكونوا فهمنا النص تاعنا وحلينا الأسئلة بصفة صحيحة. نتوجهوا الآن إلى سؤال رقم 2. تبعوا معايا. Regardez avec moi deuxième question واش تقول؟ قالك quel est le thème commun aux trois textes. وشنو هو الشيء المشترك في النصوص الثلاثه؟ choisissez la bonne réponse يعني اختر الإجابة الصحيحة. Donc est-ce que les trois textes راهم يهضروا على un souvenir de l'école؟ est-ce que les trois textes راهم يهضروا على la santé يعني la santé يعني على الصحة؟ est-ce que les trois textes راهم يهضروا على le danger de tabac؟ est-ce que راهم يهضروا في ثلاثة على آثار التدخين؟ et ben la question راح تكون على la santé. les trois textes راهم يهضرونا على الصحة. D'accord? Donc هذه هي الإجابة المشتركة بين النصوص الثلاثة. Très très bien. On passe maintenant à la partie numéro 3. Alors pour la partie numéro 3 واللي هي la partie الأهم في هذا النص اللي لازم تتبعوها مليح تبعوا معايا. Complète le tableau suivant en écrivant le texte en écrivant le titre dans la case qui convient. D'accord? Donc dans ce texte sert à quoi? Le texte numéro 1 ou la 2 ou la 3. Est-ce que راهو pour raconter واش معناتها raconter معناتها يحكي. d'accord. informer معناتها يعلم. expliquer معناتها يشرح. دونك لازم ديروا الفرق بين ثلاثه نصوص. شوفوا في هادو ثلاثه نصوص عندنا نص راهو يحكي ونص راهو يعلم ونص راهو يشرح. raconter, informer, expliquer. قلت لكم تبعوا مليح. raconter يحكي، informer يعلم يعطيك معلومات، expliquer يشرح. وراهو النص اللي راهو يحكي فيه اسكو النص تاع لافي لي ما راهو يحكي؟ نو. اسكو لو تابا راهو يحكي؟ نو. ان سوفونير وي راهو يحكي في ان سوفونير. دونك هنا c'est le texte numéro 3. نتوما كتبوا لو تيتر، قالكم كتبوا لو تيتر. دونك c'est le texte numéro 3. il raconter حفظوها مليح لي زونفون. raconter معناتها يحكي. d'accord. texte informer, texte qui sert à informer اللي راهو يعطيك معلومات. اسكو se laver les mains يعطيك معلومات ولا لو تابا راهو يعطيك معلومات؟ يا سي فري كو في زوج راهم يعطوكم معلومات، بصح شكون اللي راهو يعطيك معلومات كتر؟ هذا
لو تابا راه يمد لك معلومات راه يمد لك احصائيات راه يمد لك دي زانفورماسيون دونك هنا سي لو تكست نيميرو 2 راه يمد لنا معلومات il sert à informer تقعدنا اكسبليكي وراهو النص اللي راهو يشرح دونك في هذا النص راهو يشرح اكثر هذا il explique دونك هنا سي l'explication هنا ويشرح اكثر ويمد معلومات وراهو يشرح اكثر دونك هنا سي expliquer سي لو تكست نيميرو 1 d'accord donc raconter يحكي informer يعلم ويمد معلومات دقيقة expliquer يشرح d'accord فيه une sorte d'explication d'accord donc je retiens واش تقول donc c'est très important تبعوا معايا pour raconter باش نحكوا pour raconter une histoire باش نحكوا حكاية ولا un souvenir ولا un événement on utilise un texte de narratif un texte de type narratif النص اللي نكونوا نحكوا فيه d'accord نسموه un texte narratif حفظوها les enfants un texte narratif هذا troisième texte c'est un texte narratif on est en train de raconter pour raconter une histoire, un souvenir, un événement, on utilise un texte de type narratif. لسرد حكاية ولا حدث ولا ذكريات ولا حدث صرا on utilise un texte de type narratif. يحكي narratif. Le texte informatif sert à informer. Texte informatif يعطينا des informations, يعطينا معلومات. C'est ça le texte informatif. Et le texte explicatif اللي يهمنا بزاف c'est le texte explicatif وراح تلقاو بزاف les textes explicatifs ressemble au texte informatif يتشبه الانفورماتيف d'accord mais la différence c'est que ils font des explications le texte explicatif يشرح اكثر من le texte informatif le texte informatif يمد لك information برك بصح le texte explicatif يعطيك شروحات اكثر donc le texte explicatif ressemble au texte informatif يتشبه له mais يعطي لك des explications اكثر le but de texte explicatif وعلاش نستعملو un texte explicatif et de traiter le sujet plus en profondeur يعني باش نطرقوا لهذاك السوجي هذاك الموضوع باش نتعمقوا فيه en répondant à la question pourquoi et comment نطرحوا سؤال لماذا وكيف لماذا donc pourquoi et comment donc كيف ولماذا نطرحوا سؤال كيف ولماذا ونشرحوا في هذاك التكست اللي نسموه un texte explicatif خلاصة القول في هذا الدرس فهموا معايا وحفظوا معايا خلاصة القول في هذا الدرس كامل عندنا 3 types de texte on a 3 types de texte عندنا 3 أنواع تاع نصوص عندنا le premier texte c'est un texte narratif on raconte narratif on raconte نقولوا عليه نص سردي نحكوا فيه d'accord نحكوا فيه حكاية حدث souvenir deuxième texte c'est le texte informatif c'est sert à informer donc يمدنا des informations يمدنا معلومات troisième texte c'est un texte explicatif on explique donc يعطي فيه شروحات donc هذا التكست هو اللي راح تستعملوه وراح تشوفوا بزاف انواع منه في هذا لو بروجي دونك سي لو تكست اكسبليكاتيف اللي جاوبنا على السؤال كيف ولماذا يمد شروحات معمقه في هذاك لو سوجي ولا هذاك لو تام يا افيك سولا نكونوا لحقنا لنهايه هذا الدرس تاعنا نهار اليوم نتمنى تكونوا تعلمتوا استفدتوا فهمتوا مع هاد الشروحات المفصله جدا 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 دونك نتمنى تحصلوا على افضل العلامات كملوا تابعوا دروسي ان شاء الله باش تتفوقوا في امتحاناتكم وفي اختباراتكم مني اليكم اطيب المنى الى اللقاء à très bientôt au revoir